لانه اشتقنا بكل صدق لهذه اللقاءات هكا. كنا شاك فوا كنا محرومين من هاد لا شالور ديال ساسوا دو بوبليك اللي كان حاضر اليوم، واللي كنبغي نشكر جزيل الشكر على الدعم والمسانده ديال اللاعبين طيله المقابله، وايضا الصحافه المكتوبه المرئيه والمسموعه انتم اللي دائما كنقولها وما كنكسروها وكنقولها مع الصدق، على انه هو هذا المهنه ديال المتاعب، المهنه ديال داك الشموع اللي كتختار باش تضيع الاخرين، ولا نتوما راه ما يكونش كاع بكل صدق. وشكرا لكم، وانا جد سعيد باش نتلاقى مباشره مع الجسم الصحفي جهوي ولا مغربي قاطبه. فيما يخص الجواب على السي عبدي، نعتقد انه فاش خليني خدا الدور ديال خدا قبل جوج ديال الدورات اللي جوج دورات يعني لا 14 الى 15 جورني ديال ولا تذكرتو على انه كان ما بين المد والجار مع المشاكل اللي كانوا ما بين الخطوط التقنيه اللي كانت انذاك، ويمكن اللاعبين جلسوا واحد الاسبوع وهما كيتسناو هما يكون التغيير، ما يكون التغيير، اللاعبين ما كانوش كيتدربوا، ما كانوش بتاتا يجيو هما كيتدربوا. La présence de, je ne peux pas déontologie, je ne peux pas critiquer des collègues. On n'a jamais un médecin son collègue ni un de presse qui se respecte, qui respecte son éthique. Mais toujours dit, ce sont des faits, ce sont des choses plausibles. عندنا ما نخبيو. ملي كنقولوا ارتقى حيله كنقولوهاش من الجانب غير من الجانب يعني انديفيدويال انترانسيك اليمونتير انديفيدويال تكنيك ولا ديال le joueur. Je dis bien ce joueur-là, au niveau athlétique, il est éreinté. Au niveau de perfusion athlétique, on ne peut jamais construire une équipe sans passer par des étapes scientifiques. D'abord, former l'athlète avant le jeu. Puis, aller dans le sens technique pour lui inculquer tous les éléments technico-tactiques dont il se servira dans le jeu. عاد دوز لوطر فاز دو كومبارتيمون، عاد دوز لو فاز دو ليكيب، عاد لو ستيل وبوكو شوز. دونك مازال حتى انا خدمت كثير. انما المباراه الاولى راه ما كنتش في البون دو توش، ملي ما كنتش بون توش وقع ما وقع. على الاقل كانت واحد النقطه لانها كانت كنت كونترابيزي اكتويلمون في بالنسبه لحسين تكادير، لان تفرقت لها بخطا كيوقع، حتى الحكم كيكون الحكم كيوقع خطا. المقابله ديال الرجاء البيضاوي ما يمكنش هذاك الحكم توقف، ولكن شنو خصك الحسن؟ هي مشى لها في 93 مينوت ان بي نون فالاب فاليدا وزرينا. انما المقابله الاخرى مشينا من بعد 3 ايام، مشينا لطنجه. لو بيت كون انكيسي سي ان بيت انكور دو انا جو كونسوا كو سي ان بيت ديال لي كاليتي ارتيستيك. Les qualités athlétiques, plus d'autres choses, mais d'abord les qualités athlétiques. Il y a des joueurs qui flanchaient le dernier tiers de chaque match. كيف ربما كنا محظوظين على انه جا داك لا تخير الفيرنال اللي كانت شويه جعلت على انني نشتغل نشمروا على دراعنا ونشتغلوا داكشي. لذلك ف non pas seulement l'apport de quelques éléments qui ont été recrutés, qui peuvent apporter quelque chose ومازال ناقصين حتى هما ولا في الجانب ديال الجانب التقني محض. لذلك فانا ملي قلت كلام ما كنطلقوش على عواليه، كنوزن كلامي، والواحد ملي كيزيد شويه قدام وداك الشيء، وهذاك راه ماشي 57 سنه دابا، ماشي هي فاش كان عندي 39 ولا 47. واحد راه كيختار وكيعرف وما الكلمات تيدورها في لسانو بزاف. دونك جو لي توشي بيرسون، انا جو في اون كونستاتاسيون سيونتيفيك، ماشي بغرض على انني نقيس، لان لو بروميي بروتيجي لي جوور هو انا، سي بروتيجي لي جوور ديالي، ولكن ما كنغضبهمش، ما يمكنليش نكون انا جو دو كاريسي سو دون لو سونس دو بوال، لا سي نكون قاصح معاهم وراه نتقاصح معاهم، ولكن في صالحهم، في صالح نادي حسن تكادير، في صالح المنطقه كامله. وهذا هو اللي لا ميسيون على جدينا. الميسيون ما ساهلش، ما كانت ساهله ومازال ماشي ساهل، راه ما ساهلاش بكل صدق، لانه تكلنا على الله ولا باقي والدنا على العمل لانه حتى الفوتبول ما بقاش الواحد يبقى
عارفينش في هادشي، كاين العمل كاين، ولكن الله سبحانه وتعالى تيجازي حتى اللاعبين حتى المسؤولين حتى نتوما. الا ما كانش حسنيه وتبقى تكتب عليها حسنيه بكم وانتم بالحسنيه. On est en train de traverser un moment très difficile au niveau physique. On a fait un grand match en Coupe d'Afrique et puis le lendemain c'était le voyage pour venir ici, pour jouer ici. Donc c'est pas évident. C'est pas évident au niveau de la fatigue, mais bon, je n'aime pas trop dire ça, mais c'est vrai que ça pèse. Aujourd'hui, j'ai pas pu faire jouer Moussaoui. Moussaoui n'était pas là parce qu'il était diminué. Le faire jouer aujourd'hui, c'était on a un risque de le blesser gravement. La même chose avec Muzungu. Donc j'ai des joueurs qui sont à la limite, c'est pour ça qu'il y en a qui n'ont pas joué. Bon, on doit gérer cet effectif de cette façon. Et là, directement, il faut penser à aller jouer le Raja dimanche et puis repartir en Coupe d'Afrique. Donc voilà, on a joué l'année dernière pour se qualifier en Coupe d'Afrique, donc on ne va pas se plaindre. Mais c'est vrai que ça pèse. إذا كنت من متابعين الجدد فلا تنسى الاشتراك في القناة والضغط على زر الجرس ليصلك كل جديد. قناتكم ماروك نيوز.